السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کردا سارے ٹھیک ہوسو۔ تساں دے یوٹیوب چینل سرائیکی منڈا تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے ریکویسٹ ہے کہ میرے چینل کوں سبسکرائب کرو، کمنٹ والے اپݨی رائے دا اظہار ضرور فرماؤ۔ تو اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اساں اپݨے کم دے بارے تساں کوں ݙسیندے پئے ہیں کہ کم سارا کیویں، نیندر امدی ہے، نہیں امدی ہے، کم دے وچ کیا ہے تے کیا کرݨا ہے۔ سارا چاہ the time تھی ڳیا، ہݨ چاہ پیسوں۔ چاہ پی تے ولا اپݨی ویڈیو ولاگ جیڑھا کی تے ولا پیوں تاں او سنا ہے، سوٹ میلا چھکی پئے، ایمان نال ݙے۔ ایویں لڳدے جیویں کتے قہوہ پیندا پیا۔ پی گھنو قہوہ۔ تساں تلا تے ݙیندے پئے، تساں سرے سے کول۔ مسا شوید، میں، دلشاد، ملیر، میلا شہزاد، چاہ پیندے پئے۔ کم ہی کریندے کھڑے، اڄ مزدوری دے وچ اساں گلاتی کھڑن۔ تے مزدوری دے وچ رگڑی کھڑن، سمجھ گھن سویلے دا۔ او آخری تریجھی منزل تے جیڑھا اساں بجری جمع کریندے پئے سے۔ اے چار بندے شکلاں ݙیکھ گھنو ساݙیاں۔ کیویں اڄڑے اڄڑے ودوں۔ بس مہینہ کھن رہندے اساں، ہݨ ولا گھر ویسوں پئے۔ او دا بلال۔ ݙیکھو، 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 اے ݙیکھو، ݙیکھو۔ ٹائلیں دا کم کریندے پئے، اے ٹائلیں کٹیندا پئے، تاں سمجھ نا، ایندی حالت خراب تھی ویندی ہے۔ ہاں، قہوہ پیندو، پیندو دا صلاح ہے سارے کوں۔ آہا۔ بیکار قہوہ بݨیا پئے، مٹھا دنیا رکھے ڈھیر سارا۔ ٹھیک ہے۔ دیکھ۔ دیکھ، دیکھ۔ اچھا، اپݨا کم کیویں ہے؟ مثال کے بھائی؟ ہاں؟ سکون والا ہے، روزی روٹی والا، اپݨا محنت والا کم کیویں ہے؟ ݙس یار، کیویں ہے جی؟ ݙس، میں ݙیکھدا میں ویڈیو، ݙس تاں صحیح ہے۔ شرم آندی پئی ہے۔ ارے توں ݙس یار، اپݨا کم نہیں پتہ لڳے۔ شرم آندی۔ آپ ہو گیا یار، شرم آندی ہے یار۔ ارے اس کو شرم آندی ہے۔ اچھا۔ اوکے، روزی کرݨ والو۔ روزی کرݨ والو؟ ہاں۔ اچھا، اچھا، کیویں مطلب رات نیندر وغیرہ آندی ہے کیا؟ نیندر آندی ہے۔ اڳے نیندر آندی ہے۔ ہاں۔ ݙیکھو تے ݙیکھو، اے کم میرے دا اتنا فائدہ ہے کہ سارا ݙینہہ کم کرݨا، شام کوں سکون نال روٹی کھا تے جو سمدوں، پتہ کرݨ لڳدا والا سویلے نماز فجر دی ادا کرݨ والے سارے والا، والا۔ تے 10 بورے دی مثال جمع کر کے تے ہݨ پنج بورے دا کرنا اتے۔ حالی 10 بورے دے وچ 60 بورا لانا پئے، 90 بورا۔ او صحیح، انہیں نہ ملو، ٹائم بچے تو اتنے دا پنج پانچ چڑی جو۔ چوکھا پتہ چوکھا کرنا ہوگا نا۔ ارے، 90 بورا بچے تے 60 بورا اور آندے، 60 بورا اور آندے۔ تے اتے 75 بورا اتے ٻیا پوڑا ہے کہ او پا تے اتے دا پانچ پانچ دے مت سب لکھیا نا وہی۔ صحیح ڳالھ ہے، اے غلط ڳالھ کرݨ کیتی، سویلے وی چال رکھیو سر، سویلے پانچ پانچ لکھیو۔ یار، مذاق نہ کیتا کرو یار۔ دلشاد، خاص طور توں مذاق نال مذاق نہیں کرنی، ٹھیک ہے؟ میں تے کھڈونا کراں۔ ہاں، مذاق نہیں کرنی، مذاق دے نال۔ متاں ہمیں تو میں نے ریٹ بات کر۔ ضروری ہے تو، ہݨ تاں ونڄو۔ بندے دے راوݨ دے بڑے فائدے نے، بڑے۔ ہک ٻئے دے نال اساں اتھاں کہ ݙیکھو کیویں کٹھے ٻیٹھے کے سارے۔ گھر جانے ویندے، ہک ٻئے کوں لبھیندے ودے ہوندے، ݙو کہندا ٻیٹھے وے، ݙو۔ 2 مہینے رہندے نا کہ گھر ونڄݨ۔ گھر ونڄ تے کیا کریسو بھائی؟ کیا کریسو؟ ہم جائیں گے، فوتگی ہوئے گی۔ فوتگی تے؟ لکھ دی۔ اگر شام کو ہوگی۔ اگر وہ اے ڈھولا نا، ہک ڈرامہ ݙٹھی ودے، ڈھولا، اے ڈھولا، او ٻیٹھے ٻیٹھے۔ او کیڑھا ڈرامہ وے؟ Romeo versus Heer. Romeo versus Heer, weds Heer, جیڑھا او ڈرامہ ݙٹھی ودے، او تیاری شیاری کر، ٹشنگ مشنگ ٹھیک، کپڑے شپڑے پا تے ویندا پیا ہوندے، اوندی گھر والی پچھدی آ کہ کیݙے ویندا پئی؟ آکھے میں فوتگی تے ویندا پیا ہاں، فلانے بندے دی ماں جیڑھا مر ڳئی ہے۔ اوندی ماں 3، 4 سال پہلے فوت تھی ویندی ہے۔ او ڈرامہ یاد کیتی تے اولا سال کیا پچھے؟ دادی تمہاری فوت ہو گئی ہے، ہم جا رہے ہیں ادھر۔ اچھا، کہ ایسے کیوں تیار ہو کے جا رہے ہیں؟ کہ اس کی خواہش تھی کہ مرنے سے پہلے مجھے دیکھ لے۔ مری نہیں تھی۔ شام دا آکھیا کہ مرسے، وینا سویلے سویلے آکھے آلی مری دا کر، آکھے شام کو مر ڳئی۔ آکھے اوندی آخری خواہش ہی کہ میکوں نویں کپڑے وچ ویکھ گھنے۔ سیمنٹ ݙیکھو، سیمنٹ نہیں، اسٹاک لڳا۔ اتے میں تساں کوں اتلا منظر ݙکھاواں جیڑھا اساں جتھاں مال جمع کرنے پئے۔ جیڑھا نا ٹاپ فلور بالکل، اتھیں کرا دا بلال دا پیا جو مسالہ جمع کر چھڑی جو۔ مسالہ کس چھڑی جو، پا تے بݨا تے۔ 15 بورے دا مسالہ جمع ہی کری جو، پائی چھڑی جو، بندے اساں چار سے۔ اے بجری پئی اتھاں تے ریت ݙیکھو پئی اے سئیں۔ ہݨ تساں کوں ݙکھاواں اتے آخری منزل، جیڑھی آخری منزل تے مال جمع کرنے کھڑے۔ ڳݨی جو کتنا ٹائم لڳدے۔ اے پہلی سیڑھی ہے ویسے، اتھاں کے چوکی آ ڳئی ہے۔ اے ݙوجھی سیڑھی، ولا اتھاں چوکی ہے، اے تریجھی سیڑھی۔ ولا اتھاں وݙی ساری چوکی ہے، اتھاں ماربل لڳی پئی ہے۔ ولا چوتھی سیڑھی ہے سائیں۔ ولا چوکی ہے۔ ولا اے پنجویں سیڑھی، ولا چوکی ہے۔ ولا اے چھیویں، آخری، چھیویں تے آخری تھکاوݨ والی سیڑھی، جیڑھی بندے دا ساہ ہی نہیں آندا پکونے۔ اوہ، اے مال جمع کرݨ دے پیسے۔ اے مال جمع ہوئے تے اے ہے وے ٹیرس۔ اے اتلا جیڑھا لوبی ہے نا، اتھاں کر اے جیڑھا تساں نظر دا پئے نا، اے والا، ادا بلال ہندے نا آکھیندا پیا جو ایں تے مال جمع کر چھڑی جو۔ لیکن مال اتھاں ہی اوکھا جمع تھیندا پئے، ترے منزل میں پہلے چڑھ آیا۔ بندے اساں چار ہتھے تے ایں تے پنج بندے دا مثالا جمع کرنا تے اتھیں پاوݨا ہے۔ اے ٹاور جیڑھا نا، ٹاور دے تو فرش کائنی پتہ پیا اتھاں کرنا ہے جاتے فرش پاوݨا ہے اتھیں تو۔ کبوتر ٻیٹھن وے۔ شہزاد بھائی دے جیڑھا نا اتھیں کر کبوتر اپݨے نے۔ ݙیکھو کتنے پیارے کبوتر ہن۔ چنڳے لڳدے پئے یا کائنی لڳدے پئے کبوتر؟ تساں ݙسیجو جیڑھا نا کمنٹ وچ لازمی ݙسیجو کہ کبوتر کیویں ہن، پیارے ہن۔ میکوں تاں بڑے پیارے لڳدے پئے، کیونکہ یار رکھیندے اساں کرنا صرف میکوں شوق کونی کبوتراں دا، بھائی کوں شوق ہے، بھائی شہزاد کوں۔ تے کوٹھی ݙیکھو کتنی پیاری لڳدی پئی ہن رنگ۔ اگر تو میری چوائس تاں ایہا ہے کہ میکوں بڑا پیارا لڳدا پئے۔ تساں ہی ایویں رنگ کرویجو، اگر اپݨا گھر دا کم ہی کراؤ اسے تاں ٹھیک ہے۔